تو آکھے، یہ میں اپنی داڑھی بنوا رہا تھا۔ اللہ کرے۔ انا وے، میری ویڈیو تے بݨا ٹک ٹاک تے۔ فلٹر کھولا، کیا ہوندا ہے؟ ایشو ہے۔ جی تو ویور السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت ہوسو۔ اڄ ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کرݨے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تو ویور اڄ تہاݙا بھرا بݨواوݨ آیا ودے اپݨی ݙاڑھی، تاں فی الحال نئی صاحب کنے ٹائم کینی، ٻہوں بزی ہن، گاہک دا رش ہے، پچھوں وی ݙو بندے ݙاڑھی بݨواوݨ آئے ٻیٹھن۔ توں ݙاڑھی بݨواوݨ آیا ٻیٹھی؟ ݙاڑھی ہے کتھاں تیری؟ بھائی تاں کیڑے ویندی؟ توں کیا کرݨ آیا ٻیٹھی؟ ہاں وے؟ تاں ویور ݙاڑھی بݨواوݨ ہے ہنے کنوں۔ تاں سݨیا ہے کہ ہنے دی جیڑھی باربر شاپ ہے نا، کافی مشہور ہے ٹک ٹاک دے اتے، انسٹا دے اتے، یوٹیوب دے اتے، علی جتوئی باربر دے ناں تے۔ ایویں ناں ہے، ایہو ناں ہے سر؟ علی جتوئی؟ جی، جی، ٹھیک ہے۔ ایݙو والے نا منہ تو کر۔ علی جتوئی باربر۔ ہاں۔ کن کیوں پکڑ کھڑی، سدھا تھی۔ تاں ویور کیا پتہ ساکوں ٹائم کتنی دیر بعد ملدے۔ تاں خوبصورت شاپ ہے، چھوٹی جیہی جگہ دے اتے ہنے اپݨی شاپ اوپن کیتی ہے، نہ ہی کوئی 20، 30 ہزار کرایہ بھریا نے، نہ ہی کہیں مول دکان کیتی نے، بلکہ ہک چھوٹی جیہی جگہ تے چھوٹا جیہا اپݨا سیٹ اپ کھول ݙتے نے، وداؤٹ اینی انویسٹمنٹ۔ انویسٹمنٹ کیتی نے ہی سامان دے اتے، جیڑھا کہ کافی پراݨے نائی ہن، I think 5 توں 6 سال پراݨے نائی ہن، ایویں ہے۔ حالی تھوڑے جیہے بزی ہن، انشاءاللہ جس ٹائم اتھوں فری تھیندن، تہاݙے نال اساں انہاں کوں انٹروڈیوس کرویسوں۔ باقی میری وستی دے وچ صنعتی کم تھیندا پئے، او یار، صنعتی کم ہوندے جیڑھا، ہاں۔ ݙوجھا کم ہوندے ہیں۔ صنعتی تے سیوریج والا کم۔ سیوریج والا کم۔ تاں فی الحال او حالی جاری و ساری ہے، تاں خیر او چیز دا وی تہاکوں انٹروڈیوس کرویسوں فی الحال تھوڑی دیر بعد۔ تاں فی الحال حالی موجود ہیسے اساں علی صاحب کنے، اگر اتھوں اساں ٹر ڳیوسے تاں ول ٻیا گاہک آ ویسی۔ ایویں ہے، باقی ملدا تہاکوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے تہاکوں میں، علی صاحب، اے کیا ہے؟ ڈیٹول۔ اے ڈیٹول ہے وے۔ تے اے کیا ہے؟ کوڑا پاݨی۔ کوڑا پاݨی، اے کوڑا پاݨی ہے۔ اے کیڑھی ہے؟ نویں ڈبی آ نکتی لاتی ہے۔ لوشن۔ لوشن؟ کیا ہے؟ لوشن۔ لوشن ہے، منہ تے مریندے؟ نہیں۔ یا کتھ تے مریندے؟ میں پاگل ہاں۔ سوہݨا تھیندے نال بندہ؟ شیو توں بعد۔ شیو توں بعد۔ پہلے ماراں تاں ولا نقصان تھی ویسی۔ نہ پہلے، کیونکہ سکن ہوں ویلے کلیئر ہوندی ہے، نہ وی وال ہوندے۔ ایویں نا سنی صاحب، سنی صاحب ہݨ کلیئر تھیندے پئے، انہیں دیاں ڳالھیں تے مرویسوں۔ ایویں ہے حق؟ ہیں؟ حق بݨدے۔ باقی خیر، جو جو وی سامان یوز تھیسی، او تہاکوں ݙکھیسوں۔ فی الحال واسطے ساکوں جو اجازت، کریماں شریماں لاتھن، نال ہی اے ول میڈورا دا پاؤڈر لاتھے۔ پاؤڈر جس ٹائم لڳ ویندے نا، ول انسان دی لک ہی چینج تھی ویندی ہے۔ کافی سارے دلہے تیار کیتے نے علی صاحب نے۔ علی صاحب، سب توں مہنگا دلہا کتنے دا تیار کیتے وے؟ اوندی کیا پرائس ہے؟ اتے تے جڑنا ونڄے۔ اچھا، میں ایہو ݙساں، اچھا، سب توں مہنگا دلہا اڄ تک کتنے دا تیار کیتے وے؟ کتنی پیمنٹ کیتی گھندو تے ہک دلہا تیار کریندو؟ علی صاحب؟ بڑے مصروف ہے۔ صرف ایہا تے ݙساؤ جا، صرف ساکوں پرائس ݙسو جا کہ کتنی پرائس تے تساں گھندے وے؟ مصروف ہے سر۔ سنی صاحب، تساں دلہے بݨ چکے وے، کتنی پرائس ݙے تے تیار تھئے وے؟ اساں تاں کیسے بڑے دیر سب والی۔ ہاں، حالی اے دلہے وی کائنی بݨیے۔ تاں خیر، ملدا تہاکوں چھوٹے جیہے بریک توں بعد، فی الحال واسطے میکوں ݙیو اجازت۔ پر کڈھے نے کھمبا، ساݙی وستی دے وچ ہک اضافی کھمبا، جیڑھا کہ نقصان ݙیندا کھڑا پچھوں دی حویلی دے وچ، تاں او ہݨ کڈھ گھدے نے۔ تہاکوں کڈھ جیویں کڈھے نے، او چیز میں ݙکھا نہیں سڳیا، because میکوں پتہ کائنا کہ کرݨ کیا آئے ودن۔ تاں جس ٹائم کھمبا ایݙوں کڈھ تے آئے نا حویلی دے وچوں ٻاہر، ول میکوں پتہ لڳے کہ کھمبا نکل چکے۔ تاں میں خیر کوئی ݙاڑھی وغیرہ بݨواوݨ کرݨ ڳیا ہم۔ الحمدللہ اے حالی ہلکی ہلکی نکلدی ودی ہے، جیویں آہدو پھٹدی ودی ہے۔ تاں ہݨے حالی ایکوں اس طرح مشین دا ہلکا کر ݙیسوں نا، ول جیویں آہدن نا، اگر کوئی چیز بڑھوتری دی طرف ویندی پئی ہے تے اوکوں اعلیٰ فیسلٹیز دا ہلکا کر ݙتے وے، اعلیٰ چیزیں دا ہلکا کر ݙتے وے، تاں انہیں دی قدر کوں کائنا رہسی۔ یعنی کہ او، I think, سمجھ سڳدو، سیاݨے بندے وے، میں ہک سیاݨا تاں نہیں۔ تاں خیر، ݙاڑھی بݨواوݨ کنے ڳیا ہم، صرف اور صرف میں چس چاوݨ ڳیا ہم کہ دیسی نائی۔ اے کافی ݙیہاڑے بعد ہی تک اوپن کیتے نے۔ اڄ ݙوجھی ݙیہاڑے میں کیوں نہ آئے، ول تہاکوں وستی دے وچ نواں باربر شاپ اوپن کیتے، تاں ول تہاکوں ݙکھاوݨا دا حق ہے۔ تاں باقی اے کھمبا شمبا نکل ڳئے، تاں دکان تے حالی، I think, پنجویں ݙیہاڑے ہک گاہک وی نہیں آیا کہ یار توں اتھاں کر دکان لئی ٻیٹھیں، کیا کریندا کیا ٻیٹھیں توں اتھاں کر کپڑے رکھی ٻیٹھیں۔ ایسی وستی ہے میری کہ کہیں پچھیا وی نہیں۔ ایسے خوبصورت ڈریسز چیک کرو، کوئی وی گھنݨ نہیں آیا۔ خیر، بک ویسن کہیں نہ کہیں، آخر انہیں دا وی ٹائم ہوسی، کہیں دے اگر بدن تے ونڄݨے ہوسن تاں انہیں اے وی وقت نال پڄ ویسن۔ باقی ملدا میں تہاکوں تھوڑی دیر بعد۔ چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کرو چا۔ فی الحال واسطے۔ اے ہے ویور پاکستانی جگاڑ۔ کھمبا کڈھیے نے، اڳوں ٹریکٹر دے نال ٻدھ تے ہک ڈیلے آلی چھوٹی ٹرالی اوندے نال اٹیچ کر تے اڳوں چاتی ویندے۔ ہݨ جتھاں گھن تے ونڄن تے کوئی ایشو کائنا تھیندی۔ میں ہݨ بݨیا وݙا مولوی، کیوں؟ کیونکہ ٻیٹھا ٹھڈ دے وچ تے لڳی ٻیٹھے سردی۔ ٻاہر دھپ تے ٻہاں تے جسم تے تھیندی ہے خارش، تاں اس وجہ توں ٻیٹھا اندر۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر ݙینا۔ اڄ ملدا تہاکوں اپݨے گاؤں دی حسین بھائی تے فی الحال واسطے اللہ۔ علی صاحب ݙاڑھی تاں انہاں دی بݨا گھدی ہے، خط شط چیک کرو۔ ہر چیز کلیئر تھی ڳئی تے ہݨ سٹائل، ہیئر سٹائل the design کریندے پئے۔ پچھوں آ، پچھوں آ، توں پچھوں آ، میں ݙساں، میں ݙساں، پاݨی مار۔ علی صاحب، کیڑھا ڈیزائن بݨدا پئے؟ علی صاحب، کیڑھا ڈیزائن بݨدا پئے؟ چیک کرو۔ مچھ شچھ چیک کرو، مچھ کھڑوا ݙتی نے، کیا وجہ ہے سنی صاحب؟ مچھ کوں وڈھ ݙیو ہاں۔ ہے سنی؟ اے تاں فارغ تھی ہوں۔ ہے۔ ہݨ سٹائل بݨدا پئے ہیئر۔ کیڑھا سٹائل بݨدا پئے علی؟ علی، الا صحیح، کیڑھا سٹائل بݨدا پئے؟ الا تاں صحیح، ویور میرے کوں ݙسا تاں صحیح، کیڑھا سٹائل بݨدا پئے؟ فور پیس، فور پیس۔ فور پیس سٹائل۔ نہ، ہݨ میکوں ایہو ݙسا، سٹائل انہاں کیڑھا کریئیٹ کریندا پئے؟ میرے بݨا کے تھوڑا ݙیکھ گھنا۔ نہ تاں آخر کہیں سٹائل دا ماما ہی انڈا کٹنگ کریندا پئے، کیڑھی کٹنگ کریندا پئے؟ ہیئر سٹائل بݨا لو۔ ہیئر سٹائل بݨیندا پئے، ہیئر سٹائل دا ناں کیا ہے؟ چیک کرو۔ او، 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 اتھے ݙے ویندا پئے کم۔ چلو سائیڈ ہوئے، چلو۔ نہ ہݨ ہیئر سٹائل اینڈ ݙسیسو۔ اینڈ۔ حالی کیونکہ نواں تہاکوں پتہ ہے، نویں ڈیزائن کریئیٹ کریندے نے ہر ٹائم، تاں ڈیزائن دا ہکو ناں کائنی ہوندا۔ تاں ݙیکھو ہݨ ولا ہیں ڈیزائن دا کیا ناں نکلدے۔ سنی صاحب، کتنے مطمئن ہے تساں علی باربر دی شاپ توں؟ کتنے نمبر ݙیندے ہو؟ 10 وچوں انہیں دی کٹنگ، انہیں دے؟ 7 نمبر ݙیندے ہو۔ 3 نمبر کیا کٹیے وے، کیا وجہ؟ اے چیک کرو، سب توں پہلے تہاݙے ڳلے دے وال ہے پئے نے، صاف نہیں کیتے۔ میں تاں ہک ہتھ وچ اے چا کھڑن، ٻئے ہتھ نال کٹنگ کرن، حق تاں ایویں بݨدے۔ بعد ویلا برش وغیرہ لڳ ویندے۔ اچھا۔ کٹنگ والا ݙاڑھی دا ݙو ہتھ نال کم ہے۔ تے 3 نمبر کیندے کٹے نے، کیا کیا ایندے؟ او ہے، او سیکرٹ ہے، میں ݙسیساں نہیں۔ اچھا۔ صحیح ہے۔ باقی کم تاں انہاں دا جاری و ساری ہے، پچھوں چیک کرو، ݙو گاہک ٻئے وی آئے ٻیٹھن۔ کیا پتہ ساکوں ٹائم ملدے یا نہیں ملدا۔ علی، ہک کم کر، میرے ویور کوں آکھ چینل کوں لائک کرو۔ لائک کرو، لائک کرو چینل کوں۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب نہ، سبسکرائب۔ سبسکرائب کرو، سارا کجھ کرو۔ تے میری جان چھڑواؤ۔ میری جان۔ ہاں، باقی لو you تھی ڳیا، ملدا تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔